بسم اللہ الرحمن الرحیم۔ شروع ہے اللہ دے ناں نال جیڑھا ٻہوں مہربان ہے، ہمیشہ رحمت کرݨ والا ہے۔ لإیلاف قریش۔ قریش کوں ہک ٻئے نال گھلا ملا ݙتا ڳئے۔ إیلافہم رحلۃ الشتاء والصیف۔ انہاں کوں گرمی تے سردی دے سفراں کیتے ہلکا کر ݙتا ڳئے۔ فلیعبدوا رب ہذا البیت۔ ٻس چاہیے جو او ایں گھر دے رب دی عبادت کرن۔ الذی اطعمہم من جوع وآمنہم من خوف۔ جیں انہاں کوں بکھ ویلے کھاݨا کھوایا اتے ہر طرح دے ݙر ݙکل کنوں امان وچ رکھیا۔